الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ مرچی مبارکیں ماہ شعبان شروع بیتگ۔ شعبان ءِ دومی، مرچی دومی روچ ایں۔ تو اے ماہ مہم ایں سک مومن و مسلمان واسطہ۔ اگرچہ ما اے ماہ ءِ قدر ءَ بازیں مسلمان نزانیں اور بازیں چیزاں نزانیں۔ اے دیم ماہ چونکہ رمضان ایں، رمضان ءِ پیشی ماہ ایں۔ اشی ءِ اندازہ ما شما اے حدیث ءَ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گوں وانیں و اندازہ جنیں و قدر قیمت ءَ زانیں۔ مسند احمد، سنن نسائی وغیرہ حدیث موجود ایں۔ اسامہ رضی اللہ تعالی عنہ گوشی، كان رسول الله صلى الله عليه وسلم يصوم الأيام يسرد حتى نقول لا يفطر۔ واجہ صلی اللہ علیہ وسلم روچگ داشتہ پدم پدا۔ اور ما ہمے سمجھتا کہ واجہ نی روچگا بس نہ کن، یعنی ہچبر دپ پچ نہ بی، نی واجہ ہمینچو روچگ داشتہ۔ اے اول روچا، دومی، سیمی، چارمی، پنچمی، ہمے ڈولا واجہ مسلسل، یعنی پدم پدا روچگ بیتا۔ ما گوشتا نی دپ پچ نہ بیت۔ ويفطر الأيام حتى لا يكاد يصوم إلا يومين من الجمعة۔ اور واجہ دپ پچ ہوں بیتا برے برے، اور ما گوشتہ نی واجہ روچگ نہ بیت زنا۔ ہمے اندازہ نی باز دپ پچ ہوں بیتگ۔ مگہ دو روچ بلے واجہ یل نہ کتگاں، اے جمعہ ءِ تہا، ہفتگ ءِ تہا دو روچ واجہ یل نہ کتہ۔ اے ہما روچگانی توکا گون بیتگاں، گون بیتہ، روچگ بیتہ، بلے اگر روچگ نہ بیتہ، گڑا اے دوئیں روچ یل نہ کتگاں، اے دگہ روچاں روچگ نہ بیتہ۔ اور ہمے پیما دیما واجہ اسامہ رضی اللہ تعالی عنہ گوشی، ولم يكن يصوم من الشهور ما يصوم من شعبان۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم ماہانی تہا، اے و ہفتگ ءِ تہا اور سال ءِ تہا بیان بیت۔ ماہانی تہا واجہ ما چارتا کہ شعبان ماہا باز روچگ انت۔ فقلت يا رسول الله، تو ادا معلوم بیت کہ پشنبے اور دوشنبے روچگ ہم، ہما دوئیں روچ ہمشاں۔ اے روچگان دارگ شی قدر قیمت باز ایں۔ اور ہمے پیما اے ماہ شعبان، سلمان رضی اللہ تعالی عنہ گوشی، لم يكن يصوم من الشهور ما يصوم من شعبان، کہ شعبان ءِ وڑا واجہ دگہ ماہ چو روچگ، اے ڈولا روچگ نہ بیتگ، چوک شعبان ءَ روچگ بیتگ، یعنی باز روچگ بیتگ۔ انچو کہ حدیث انشاءاللہ دیما کیت کہ واجہ درستیں شعبان ءَ روچگ بیتگ، یعنی درستیں چہ مراد یعنی گیشتر شعبان ءَ۔ فقلت يا رسول الله، گڑا من گو اللہ رسول، إنك تصوم حتى لا تكاد تفطر وتفطر حتى لا تكاد تصوم إلا يومين إن دخلا في صيامك وإلا صمتهما۔ قال أي يومين؟ تو ہما گپیں، واجہ سلمان گوشی کہ، واجہ اسامہ گوشی کہ من گوشت اللہ رسول، تو من ترا گنداں تو روچگ بئے سک، اور ما گوشیں بلکہ تو نی دپ پچ نہ بئے، ہمے اندازہ روچگ بئے۔ و برے برے تو دپ پچ ئے ہوں، ما گوشیں نی تو بلکہ روچگ نہ بئے۔ بلے من گنداں اے دوئیں روچاں تو یل نہ کنگا ئے، دوشنبے اور یوم الخمیس، یعنی پنچشنبے۔ قال ذلك يومان تعرض فيهما الأعمال على رب العالمين۔ اے دوئیں روچ، اے انچیں وشیں روچاں کہ اے روچاں اللہ ءِ کرا عمل پیش باں۔ انسان ءِ، بنی آدم ءِ، مومن ءِ عمل اللہ ءِ کرا ہمے دوئیں روچاں پیش باں۔ یعنی اے عملانی پیش بیگ صالح ہوں ہستیں اور روچے ہوں ہستیں اور ہفتگے ہوں ہستیں۔ تو اے ہفتگے پیش بیگیں۔ ہر ہفتگ توکا دوشنبے اور پشنبے اے عمل پیش باں۔ وأحب أن يعرض عملي وأنا صائم۔ واجہ گوش کہ من ہمے چیز دوست بی کہ منی عمل وقتے کہ اللہ کرا پیش بیت اور اللہ زانگا ایں، من روچگ بہ باں، منی عمل روچگ ءَ اودا بروت کہ اے روچا روچگا۔ تو ادا چہ معلوم بی کہ مردم ہما عملاں بکن کہ اللہ جل جلالہ دیما کہ پیش بنت، بندہ ہما عملاں بکن اور ہما روچا گیشتر عمل بکن، نیکیں عمل بکن۔ اور دیما واجہ اسامہ گوشیت، لم أراك تصوم من الشهور ما تصوم من شعبان۔ واجہ تو شعبان ءَ زیادہ روچگ بئے چیا؟ واجہ فرمائیت، ذاك شهر يغفل الناس عنه۔ یک چیزے ہمشی کہ اے ہما ماہ ایں کہ اشی ءَ چہ مردم بے حال آں۔ مردم بریتانگ باں۔ پرچہ کہ شعبان و دیم، شعبان ماہ چہ پیشی دیم ماہ و رمضان، ہر کس ہمیں رمضان فکرائیں۔ و چی اچ پشتی ماہ ہوں، رجب ماہ اے ہوں یک ہما حرمت والائیں، عزت والائیں، خاصیں ماہے کہ اللہ یعنی آئی ذکر کتا۔ حدیث آئی ذکر ہستیں اور اللہ آئی ذکر کتا، چار ماہ اللہ عزت داتگاں، چان توکا یکے ہمیں رجب ہیں، پیسری ماہ ہیں۔ تو اے شعبان توکے ماہ ہیں، پیسری ماہ عزت ہوں باز ہیں اور رمضان ہوں چمو واسطہ شعبانانی مہلوک بریتانگ و بے حال بیت۔ چمو واسطہ ما اے روچا، اے ماہا ما اے روچگ باں۔ اے یکے۔ اے یک علتے سببے بیان کو واجہ۔ تو چدا چہ معلوم بی کہ ہما ٹیما عبادت کنگ کہ اودا آ وہدا یا آ زمانگا یا آ ماہا مردم غافلاں، آ ٹیما عبادت کنگ اے گیشتر اجر و ثوابیں اللہ کرا۔ آ ٹیما کہ مردم عبادت یلہ کناں، آ ٹیما مردم نماز یلہ کناں، تلاوت یلہ کناں، ہما ٹیما کہ مردم غافلاں، ہما وہد، ہما شپ، ہما روچ، ہما وہد، ہما زمانگ مردمانی، گڑا اے وہدا دین سر عمل کنگ و اللہ عبادت کنگ، اے سکیں بلاہیں جہادے اور سکیں بلاہیں نیکی۔ اے یک علت واجہ بیان کو۔ دومی واجہ بیان کو کہ ترفع الاعمال فیہ الی رب العالمین۔ ادا عمل اللہ رب العالمین نیمگا چست با ہمیں ماہا، یعنی پورے سال توکا ہمیں ماہ۔ اے سالی عملاں کہ چست با گوشاں۔ رب العالمین نیمگا چست باں۔ تو معلوم بی کہ رب العالمین عظیم ذات برزائیں۔ وقتی کہ عمل چست بنت رواں، معنی اش ہما گریں۔ اے حدیث ہمیں چیز دلیل ہیں۔ واجہ گوش، فاحب ان یرفع عملی وانا صائم۔ من ہمیں دوست بی کہ ما اللہ کرا منی عمل رو، ہمیں ڈولا روچگی عمل بروت۔ تو چدا چہ مارا شمارا بازیں مسئلہ معلوم بیت۔ یکی ہمشہ کہ نبی صلی اللہ علیہ وسلم روچگ اور طریقہ اور ہدی۔ دومی ہمشہ کہ شعبان ماہا باز مردم روچگ بہ بی۔ شعبان ماہا گیشتر مردم روچگ بہ بی۔ پرچے کہ اے دو علت واجہ بیان کو۔ اور روچگ یک بلاہیں اجر ثوابے۔ اور دوم، سیمی چیز اش کہ دا مردم روچگ بی، گڑا رمضان آئی واسطہ آسان بیت۔ رمضان آئی واسطہ باز آسان بی۔ گڑا آ تکلیف نہ بی۔ اللہ تعالی عمل توفیق بدہ۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔